بانی پی ٹی آئی ءِ 190 ملین پاؤنڈ ریفرنس ءِ ضمانت منظور بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بانی پی ٹی آئی ءِ 190 ملین پاؤنڈ کیس ءِ ضمانت ءِ سرا رہا کنگ ءِ کڈنی داتگ۔ آمید گس ءَ بانی پی ٹی آئی ءَ 10 لکھ کلدار مچلکہ جم کنگ ءِ ہم کڈنی داتگ۔ زانگ بہ بیت مروچی بانی پی ٹی آئی ءَ 25 مئی 2022 ءِ ہنگامہ آرائی ءِ کیساں بری کتگ، چوشکہ سائفر ءُ حدت نکاح کیس ءَ تنیگت ءَ آئی ءَ ہچ رہائی نہ رستگ۔ بانی پی ٹی آئی ءِ 190 ملین پاؤنڈ ریفرنس ءِ ضمانت منظور بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بانی پی ٹی آئی ءِ 190 ملین پاؤنڈ کیس ءِ ضمانت ءِ سرا رہا کنگ ءِ کڈنی داتگ۔ آمید گس ءَ بانی پی ٹی آئی ءَ 10 لکھ کلدار مچلکہ جم کنگ ءِ ہم کڈنی داتگ۔ زانگ بہ بیت مروچی بانی پی ٹی آئی ءَ 25 مئی 2022 ءِ ہنگامہ آرائی ءِ کیساں بری کتگ، چوشکہ سائفر ءُ حدت نکاح کیس ءَ تنیگت ءَ آئی ءَ ہچ رہائی نہ رستگ۔